خەۋەر قىلىنىشىچە، بۇ يىل مودا بولغان كۇلۇبخانا، يەنى كلاب خاۋستا خىتاينىڭ ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلىشى ۋە تەيۋەننىڭ مۇستەقىللىقى توغرىسىدىكى سۆھبەتلەر ئېلىپ بېرىلغان. لېكىن مايكىل ئانتى ئىسىملىك بىر مۇخبىرنىڭ بىلدۈرۈشىچە، خىتاينىڭ بەزى شەھەرلىرىدە كۇلۇبخانا دېتالىغا كىرىش چەكلەنگەن. ئىگىلىنىشىچە، بۇ دېتال خىتايدىكى ئەركىن پىكىرلىشىش سىمۋولىغا ئايلانغان بولۇپ، چەكلىمىگە ئۇچرىشى دىققەتنى تارتتى. ئىجتىمائىي ئالاقە تورىغا قاتتىق تەكشۈرۈش ئېلىپ بارىدىغان خىتايدا كۇلۇبخانا قوللىنىشچان پروگرامما ئىشلەتكۈچىلىرى دۈشەنبە كەچتىن باشلاپ خاتالىق ئۇچۇرى تاپشۇرۇۋېلىشقا باشلىغان. مۆلچەرلىنىشىچە، كۇلۇبخانا دېتالى فېيسبۇك، تىۋىتتېر ۋە يۇتۇب قاتارلىقلارغا ئوخشاش خىتاينىڭ تور مۇداپىئە تېمىغا دۇچ كەلگەن بولۇشى مۇمكىن. خىتاي كۇلۇبخانا ئىشلەتكۈچىلىرى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر لاگېرلىرى، تەيۋەننىڭ مۇستەقىللىقى ۋە خوڭكوڭدىكى تالاش-تارتىشلىق دۆلەت بىخەتەرلىك قانۇنى قاتارلىق تېمىلارنى كۆپ مۇزاكىرە قىلغان. 200دەك ئەنگلىيەلىك ئاكادېمىكنىڭ ئۆزلىرى بىلمىگەن ھالدا خىتاينىڭ كەڭ كۆلەملىك قىرغۇچى قوراللارنى ياسىشىغا ياردەم بەرگەنلىكى ئۈچۈن تەكشۈرۈلگەنلىكى ئوتتۇرىغا چىقتى. تايمز گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، 200دەك ئاكادېمىك ئېكسپورتنى كونترول قىلىش قانۇنىغا خىلاپلىق قىلىش گۇمانى بىلەن تەكشۈرۈلگەن بولۇپ، بۇ ئىنتايىن سەزگۈر بىلىم مۈلۈك ھوقۇقىنىڭ دۈشمەن دۆلەتلەرگە ئۆتۈنۈپ بېرىلىشىنىڭ ئالدىنى ئېلىشنى مەقسەت قىلغان. تەكشۈرۈلۈۋاتقان نۇرغۇن ئاكادېمىكلارنىڭ بىلمەي تۇرۇپلا خىتاي شىركەتلىرى بىلەن سودا قىلىش ئارقىلىق قانۇنغا خىلاپلىق قىلغان بولۇشى مۇمكىنلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئاكادېمىكلارنىڭ ئايروپىلان، باشقۇرۇلىدىغان بومبا لايىھەلەش ۋە تور قوراللىرى قاتارلىق ئىلغار ھەربىي تېخنىكا تەتقىقاتلىرىنى خىتايغا يۆتكىگەن بولۇش مۇمكىنچىلىكى ئوتتۇرىغا قويۇلغان. دائىرىلەر يەنە بۇ تېخنىكىنىڭ ئۇيغۇرلار ۋە ئۆكتىچىلەرگە بېسىم ئىشلىتىلىشىدىن ئەندىشە قىلىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ ئىككى ئاۋىياماتكىسىنىڭ جەنۇبىي دېڭىزدا بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزۈشىگە ئىنكاس قايتۇردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن ئامېرىكىنىڭ جەنۇبىي دېڭىزدا ئېلىپ بارغان مانېۋىرى ھەققىدە بايانات ئېلان قىلدى. باياناتچى ۋاڭ، خىتاي زۆرۈر بولغان تەدبىرلەرنى قوللىنىپ، دۆلىتىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى ۋە بىخەتەرلىكىنى قەتئىي ئىرادە بىلەن قوغدايدۇ ھەمدە رايوندىكى دۆلەتلەر بىلەن بىرلىكتە جەنۇبىي دېڭىزنىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىنى قوغدايدۇ، دېدى. ۋاڭ فرانسىيە دېڭىز ئارمىيەسىنىڭ ئاۋىياماتكىلىرىنىڭ جەنۇبىي دېڭىزدا يول باشلاش ئەركىنلىكى ۋەزىپىسىنى سورىغاندا ئوخشاش سۆز بىلەن جاۋاب بەرگەن. ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ USS تېئودور روزۋېلت ۋە USS نىمىتس ئاۋىياماتكىسى ۋە ئۇلارنىڭ ھۇجۇم گۇرۇپپىلىرى جەنۇبىي خىتاي دېڭىزىدا بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزگەنىدى. خىتايدا ۋۇخەن ۋىرۇسىنىڭ يىلتىزىنى تەكشۈرۈۋاتقان دۇنيا سەھىيە تەشكىلاتى ھەيئىتى ۋىرۇسنىڭ تەجرىبىخانىدىن چىقمىغانلىقىنى، ۋىرۇس مەنبەسىنىڭ شەپەرەڭ بولۇشىنىڭ زور ئېھتىماللىق ئىكەنلىكىنى بىلدۈردى. دۇنيا سەھىيە تەشكىلاتى بىلەن خىتاي ھەيئىتى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، ۋۇخەندىكى تەكشۈرۈش نەتىجىلىرىنى ئېلان قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى ھەيئىتىنىڭ بىلدۈرۈشىچە، ۋۇخەن ۋىرۇسىنىڭ توڭلىتىلغان مەھسۇلات زەنجىرىدىن تارقالغان بولۇشى ئېھتىماللىقى بولسا يۇقىرى ئىكەن. خىتاي ھەيئىتى بولسا ۋىرۇسنىڭ قايسى ھايۋاندىن تارقالغانلىقىنىڭ ئېنىق ئەمەسلىكىنى بىلدۈرۈپ، ۋۇخەندىنمۇ تارقالغانلىقىغا مۇناسىۋەتلىك يېتەرلىك دەلىللەرنىڭ تېپىلمىغانلىقىنى ئىلگىرى سۈردى. سابىق پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىنىشى ئۈچۈن سوتلىنىشنىڭ ئاساسىي قانۇنغا ئۇيغۇن ياكى ئەمەسلىكىگە بېلەت تاشلاشتا، ئامېرىكا كېڭەش پالاتاسى سوتىنىڭ ئاساسىي قانۇنغا ماس كېلىدىغانلىقىنى قارار قىلدى. 6-يانۋاردىكى پارلامېنت ھۇجۇمى سەۋەبىدىن ترامپنىڭ سوتلىنىشى ھەققىدە ئېچىلغان كېڭەش پالاتاسى ئومۇمىي مەجلىسىنىڭ بىرىنچى كۈنى ۋەزىپە مۇددىتى توشقان پىرېزىدېنتنى سوتلاش ياكى سوتلىماسلىق توغرىسىدا بېلەت تاشلاش ئېلىپ بېرىلدى. بېلەت تاشلاشتا 44 كېڭەش پالاتا ئەزاسى ترامپنى سوتلاشنىڭ ئاساسىي قانۇنغا خىلاپلىق ئىكەنلىكىنى، 56 كېڭەش پالاتا ئەزاسى بولسا سوتنىڭ ئاساسىي قانۇنغا ئۇيغۇن ئىكەنلىكىنى بىلدۈردى. دىققەت قىلىشقا ئەرزىيدىغىنى شۇكى، دېموكراتچىلارنىڭ 50 كېڭەش پالاتا ئەزاسىدىن باشقا، ئالتە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسىمۇ ترامپقا قارشى بېلەت تاشلىغان.